پرویز مشرف ءِ ہلاف ءَ آمدگس ءِ فیصلہ ءِ بابت ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ مہلوک ءَ گوشتگ کہ پرویز مشرف ءِ ہلاف ءَ فیصلہ قبول نہ انت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گوستگیں صدر مملکت جنرل پرویز مشرف ءِ سزائے موت ءِ دیگ ءِ ہلاف ءَ و آئی ءِ پلہ مرزی ءَ وزیر اعلیٰ بلوچستان ءِ کوآرڈینیٹر و بی اے پی ءِ بنجاہی کمک کارمستر میر عبدالرؤف رند ءِ پرمان ءِ پدا رند ہاؤس ءَ چہ یک روانکے کشگ بوت۔ روانک ءِ مردماں بالی گراب چاراہ ءِ سرا اوشتات و زہرشانی درشان کت۔ روانک ءِ مردماں پاک پوج و پرویز مشرف ءِ حق ءَ ہوگام جت۔ اے ساعت ءَ بی اے پی ءِ راہشون شبیر جان رند و میر ظاہر علی ءَ وتی ہیال و لیکہ درشان کت و گوشت۔ آیاں کہ پاکستان تباہ کت، آیاں پاکستان ءِ ادارہ کمزور کتگ، آیاں پاکستان ءِ خزانہ ختم کتا، تو آیاں باحفاظت ڈنا را دیئے۔ یک جنرل پرویز مشرف ءَ کہ پاکستان ءِ تقدیر ءَ را چینج کو، آئی حکومت ءَ بلکہ پوریں پاکستان زان کہ پاکستان ءِ توکا کنگلائی و بے زری واری نہ بوتا، آئی ءَ چہ باز زرداری ءَ بوتا، نواز شریف ءَ بوتا، ملک ءِ حال مئے گوش مئے دیما بوتگاں، چہ وڑا زیادیتی بوتا۔ و مشرف پاکستان ءِ ہیرو ءِ۔ یعنی اے حوالے ءَ چہ مردم پریشان ایں کہ یک اسلامی ملک ءَ اے چکتا ایشی ءَ چہ جج ءِ بدنیتی زانگ بی یا ذاتی یعنی دشمنی زانگ بی گوں۔ اور جہاں تک جنرل پرویز مشرف ءِ حوالے ءَ چہ ما شما دور نندگ ءَ، مرچی امن ءِ حوالے ءَ چہ بھی آئی ءِ مرہون منت ایں، باقی ترقیاتی حوالہ مکران، ڈیپ سی پورٹ، گوادر، میرانی ڈیم، سجی ہمائی ءِ ترقیاتی کاراں مرچی روڈ بی۔ تو اے حوالہ ءَ مرچی میر عبدالرؤف رند اور میر زبیر جان رند ءِ حکم ءَ چہ ما یک شانداری ریلی کشتا۔ سر وزیر بلوچستان ءِ کوآرڈینیٹر میر عبدالرؤف رند ءَ سوبینیں روانک و زہرشانی جمدارگ ءَ بی اے پی ءِ راہشون میر زبیر رند و آئی ءِ ٹیم مراد بات داتگ۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔